السلام علیکم دوستو۔ کر ڳئیں اتنا ہولا، ہر کوئی پھوکے مار اݙاوݨ آوے۔ ڳل جو ڳئے ہیں ڳالھا ڄاݨ کے، ہر کوئی سمجھاوݨ آوے۔ آخر ولسی ڈھول کݙاہیں، ونگیں نال چھکیساں ٻاہیں، ٹھڈھیاں لڳسن ٹھڈھیاں چھائیں، لہساں اوندے ہاں وچ جاہیں، ویسن میݙیاں اوں تئیں آہیں، ویسی نہ ول پھیر نگاہیں، اپݨے ہتھ دیاں لڳیاں بھاہیں، آپ ولا وسماوݨ آوے۔ ڳل جو ڳئے ہیں ڳالھا ڄاݨ کے، ہر کوئی سمجھاوݨ آوے۔ ساریاں ہن اوں سانول وسیاں، رہ ویندیاں اے رانداں رسیاں، ایں نہ تھیندیاں ول بے چسیاں، خوشیاں پاسے نال نئیں گسیاں، اڄڑیاں جاہیں کیوں نئیں وسیاں، پچھدن اکثر دیداں تسیاں، ڳل وچ میݙے ہار تے ہسیاں، لڳدن طوق لہاوݨ آوے۔ ڳل جو ڳئے ہیں ڳالھا ڄاݨ کے، ہر کوئی سمجھاوݨ آوے۔ او ایسے کہ وس کے کوئی نہ اکھیں نوٹے، سمجھم ہݨ ہن لارے جھوٹے، نہ ہن دھوئیں حقے سوٹے، ݙیکھ کے کھلدن ٹرڑے ٹوٹے، رہ نئیں ڳئے او ٻیر ٻروٹے، یاد آندے ہن پینگھ دے جھوٹے، خالی ݙیکھ امبیں دے ٻوٹے، آہدے ہاسے ساوݨ آوے۔ ڳل جو ڳئے ہیں ڳالھا ڄاݨ کے، ہر کوئی سمجھاوݨ آوے۔ جیویں ہے ہمراز گزاری، میݙی توبہ میݙی زاری، کہیں نئیں توڑ نبھائی یاری، نکھتھن سارے یار وپاری، ݙاڈھی اوکھی ہس بیماری، پچھݨ بہانے سنگت ساری، موت دا منہ ݙکھلاوݨ آوے۔ ڳل جو ڳئے ہیں ڳالھا ڄاݨ کے، ہر کوئی سمجھاوݨ آوے۔ واہ، واہ، واہ۔